السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا وش و وشحال بات ئے۔ مچی ما اتکگیں شوٹنگا حاجی گپور باغ سرا۔ اے لوکیشن ما شمارا پیش دارگا ایں مچی۔ شما ہم بچارتے۔ او۔ صحیح گوشے او۔ استاد کجے ما؟ تو مانت کہ ترا ماننا، پیسرا مترا مانتا، وانگا ماننا۔ تو میں استاد۔ اس میں وتی لائق ہے کہ ہمارا۔ توئی دل پروشتگ و بے وفائی کتا، توئی دل پروشتگ و بے وفائی کتا۔ اپنا دیر کے مردماں چتر زانو۔ کندے کہ من مسکرائی کتا، انگا کندے کہ من مسکرائی کتا۔ او اندے۔ اے ہنی، اے موسم ہم۔ آؤ، اپنا ٹائر پہ بیا۔ تام نہ کن گڑا۔ کہاں جانی ہم تام نہ کن۔ تام نہ کن گڑا چی ابرے؟ ہچ، ہچ، ہچ۔ بس چار کا بے باری۔ پر زیتون نا۔ شر زاناں ترا تئی دل ءِ دوستیا۔ شر زاناں ترا بلے پیوند کدی بلے اٹھے میں برے۔ ہن۔ ہن۔ نا بھائی، ہم ما ہاں، ازگار، پھر جی تام اچھے۔ تام اچھے تو سارے پیسرا۔ ہاں، دیکھو۔ ہاں۔ چون تام؟ یک باری گپ نئیں کہ تیرو تروپش بیتا۔ یک باری گپ نئیں کہ تیرو تروپش بیتا۔ یک باری گپ نئیں کہ تیرو تروپش بیتا۔ باز رندا چشیں بیر آئی کتا۔ باز رندا چشیں بیر آئی کتا۔ انگا کندے کہ من مسکرائی کتا۔ توئی دل پروشتگ و بے وفائی کتا۔ توئی دل پروشتگ و بے وفائی کتا۔ توئی دل پروشتگ و بے وفائی کتا۔ انگا کندے کہ من مسکرائی کتا۔ انگا کندے کہ من مسکرائی کتا۔ گلیں چاروکاں، شما وتی شوٹنگ ہلاس کت و روگا ایں، دیم وتی لوگا واتر بیگا ایں۔ مئے ایپیسوڈاں بچارے، لائک و سبسکرائب کرے، وارث وفا چینل ہم لائک و سبسکرائب چی ہما بکنے ہو۔ گھنٹی بٹنا ہوں بیال ما پہ قوما۔